سوشل میڈیا پورم ءِ چیردستی ءَ بلدیہ گوادر ءَ یک روچی ہون دئیگ ءِ کیمپے جنگ بوتگ ات کہ اے کیمپ ءِ تہا ورنا، دمگ ءِ جاہ مننداں ءُ زند ءِ ہمک تک ءَ چہ سیادی داروکیں مردماں بلاہیں کساسے ءَ بہر زرتگ ات۔ بلدیہ گوادر ءِ چیئرمین شری میانداد ءُ ہندو پنچایت ءِ ورنایاں وتی ہون دات ءُ گیشا چہ گیش بہر زرت۔ گوادر ءِ تیوگیں نندوکاں اے جوانیں کرد ساڑات ءُ ہمے امیت داشت کہ اے رنگیں بنی آدم دوستیں گام ہمک وہداں چست کنگ بیت۔ ہوپ فاؤنڈیشن ءِ انور عیسیٰ ءُ اسم قاضی ءَ گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت کہ مرچی مارا 20 سال ءَ چہ گیش ایں ہوپ فاؤنڈیشن ءِ نام ءَ ما تلسیمیا گونڈوانی واستہ کار ءَ ایں۔ اے ساعت ءَ مئے کرا 200 ءَ چہ گیش رجسٹرڈ گونڈو آں کہ ایشاں ہون ءِ ضرورت بی، ایشانی واستہ ما مختلف ٹائم ءَ ہون ءِ کیمپ جنیں۔ انچو کہ مرچی شمئے کیمپ ءَ گندگ ءَ بلدیہ ٹاؤن ءَ لگتا، اے سوشل میڈیا نا واٹس ایپ گروپ آں گوادر ءِ سنگتاں مارا دات۔ او اسپیشلی ما استیں چیئرمین بلدیہ ءِ، نوکیں چیئرمین ءِ استیں منتوار ایں کہ آئی ءَ مارا جاگہ داتا۔ ما مرچی کیمپ جتا تلسیمیا گونڈوانی واسطہ۔ نی پمشکا ما گیشا چہ گیش اسے رنگے کیمپ جنیں وتی علاقہ ءِ توکا، تاکہ ہمے 200 گونڈواں ما کور کت بکنیں۔ اے ہون زیرگ ءِ سلسلہ رمضان ءَ مئے جاری ایں۔ باندا ما انشاءاللہ استیں جیونی ءَ مئے کیمپ ءَ، اودا بھی ما مخلوق ءَ و نوجوان ءَ صحت منداں چہ دزبندی کنیں کہ بیاینت آ کیمپ ءَ بھی جوائن بکناں، پرچا کہ رمضان ءِ ماہ مئے واسطہ گونڈوانی واسطہ مشکلیں ماہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ ساری ما وش نیوز ءِ سنگتانی منتوار ایں کہ جستیں آتکگاں مئے ہوپ فاؤنڈیشن ءِ جستیں مرچی بلڈ کیمپ لگتا گوادر بلدیہ ءَ۔ اے سوشل میڈیا جستیں واٹس ایپ گروپ کہ استاں، ایشاں جہد و کوشش کتا، جستیں وتی ممبرانی سرا آواز دیم داتا اور مرچی مئے کیمپ لگتا۔ ما وت ہم جستیں ہون داتا، ہون دیگ ءِ جستیں باز فائدہ ایں۔ ہون ءِ جستیں فائدہ اش کہ اگر تو ہون دئے، تو اگر جستیں کمزور ئے، تو ہون دئے، تو تندرست بئے، تئی جسم ءِ تہا جستیں دگہ مزید ہونے کئیت۔ اور اصل گپ اش کہ ہون ءِ دیگ ہم باز ثواب ایں۔ اے تلسیمیں معصومیں چک کہ استاں، اے مئے شمئے راہچاراں۔ اور رمضان ءِ ماہ پیداک، اے بابرکتیں ماہ، ادا جستیں ہون اگر ما شما دئیں، اے معصومیں چکانی واسطہ پریشانی نہ بی اور مئے شمئے واسطہ انشاءاللہ خوشحالی بیتیں۔ اور مئے وتی جند ءِ چکاں، اے مئے شمئے راہچاراں، ما شما شما ہون دئیں، مارا جستیں اجر رسیت۔ ما شمارا اے ہم گوشگ لوٹیں کہ باندا 19 تاریخ ایں، آتوار ءِ روچ ایں، باندا انشاءاللہ جیونی ءَ ما جیونی اسپتال ءَ یک کیمپے جنگ ایں۔ مئے متاع و مقصد ہم ہمشی کہ ما جستیں گونڈوانی واسطہ گیشا چہ گیش ہون جمع بکنیں اور تاکہ رمضان ءِ ماہ پیداک ایں اور گونڈو جستیں پریشان مہ باں۔ اور من امید کناں کہ شما درائیں سنگت جستیں باندا جیونی ءَ ہم کائیت، وتی ہونا جستیں ندر کنیت۔ اللہ پاک شمارا اے اجرا ضرور دنت۔ شریف ابراہیم، وش نیوز، گوادر۔